فامسح بيده على رأسه ولحيته ادي خاري وداغنم رسول الله صلى الله عليه وسلم اكدي غفان ايپلو لصحابي گ بولگیا ادي تبلي کولگا فرمالدي ادي يفه بيدالوي اللهم جمله وادم جماله اي صحابي دعا کو دوي اي الله صحابي ريت کو دبما ريت کن دبما شا ادي اي ريت کن دائم کو دبما هاي مکو دبما دعا کرے گڈوے نبي صلى الله عليه وسلم کے دعا کے برکات کے سبب میں صحابی ستے کا اتن ہر بندن دنیا کا ہن نی کوا ایر وس اے بے فلا کے تمڑی کولا ادی بولو گا مدو نور استٹ مینو وی نو کما وکانا منبس پر وجہ اد افاوری مونگ گا وی اے عمر گا وس مسکل یم کا سبب کوری مچ گدو ان فدا نو تا ہشگن کو گنوانت کے بار نتی کے وا ادگو فدا مسکل یم کا علامات تک اے بے فلا کے فراتو نفن نک اد می نبی صلی اللہ علیہ وسلم کے دعا کے برکات کے سبب می صحابیان حاصل وی گندیا کمی مین اگنی نبی صلی اللہ علیہ وسلم کے دعا اللہ سبحانہ و تعالی اجاب کروا اد می مون کے ریت کما می میک لبون می ایم مہا زمان کا وس ایک کمی نبی صلی اللہ علیہ وسلم کے حدیث بسکوتا ہت دس کو اے حدیث بسکوتا کو کے مان دین گنے ایں عمل کو اے دعوت دے کم می ہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کروا فے خائف میناگا اتا باور صحابین کے تیرے گا نبی صلی اللہ علیہ وسلم حدیث پر قرب بھی نظر اللہ امرا سمع مقالتی فوعاها فادھاها کما سمعها آدھے نبی صلی اللہ علیہ وسلم کے حدیث بس پلیں اڑوہا اڑوئی بھی ایک مانا امیہ کا فہم ہوئے امانا اتری کمائے کی اہم میہنن اے فور قدیف میہ کے مون اجالا قربا ریت قربا آدھے نبی صلی اللہ علیہ وسلم دعا قرب بھی اے فدائین اکدے گفانو کا حدیث میستا کنن فور قدی ان عمل قرب امي هونگه مون اجالا کو دبوما اد سفيان بن عيينه رحمه الله بيان كوروي ما من احد يطلب الحديث الا وفي وجهه نظره اد سفيان بن عيينه رضي الله عنه نبي صلى الله عليه وسلم حديثا هودا ي ركعت روا كم ميهگه مونگه الله تعالى اجالا كما ريت كلا ايوم مي مونگه ريت كما اجالا كما بكل لبگه ديومگه سببن اي نبي صلى الله عليه وسلم کے حدیث تن ہتن دس کو اے مراجا کو اے کے مانا دینے گنے اے حدیث تکن عمل کو اہم میہنن اے حدیث تفور کو دینو